እግዚአብሔር አምላኸይ ምስጋና ክብሪ ዕቤት ስግደት ስምካ ይኹን። እግዚአብሔር አምላኸየ ስኻሰና ኢኻ ምሕረትካ ንዘለዓለም ይነብር። ቅዱስ አቦ መንፈስካ ክድግፈኒ ግላኻ ኣብ ቅድሜኻ ደው ኢሉ ኣሎ። ስትግፈኒ ክትሕግዘኒ ኣቐዲመ መስክነካ እትፈትዎ ወድኻ እስም ኢየሱስ ኣሜን። እዚ ወንጌል ሰላም መላዕለም ኣገልግሎት ወንጌል ሰላም ወንጌል ብስራት እዩ። ንየማን ጸጋም ንነይ ዘይብል ንጹር ዕላማ ዝሓዘ 1 million souls for Christ. One soul in one nation at a time, anywhere in any place, at any cost and sacrifice. Visible, ጽኑዕ ድልዱል መርሖ ተመስረተ ሚኒስትሪ እዩ። ክብሪ ንስሙ ይኹን። ናይ ሎሚ መልእኽቲ ኣርእስቲ እግዚአብሔር ምእማን ገደብ የብሉን፣ ወሰን የብሉን፣ ደረት የብሉን መበል 163 ክፋል ሎሚ ንሪኦ ብዛዕባ ህይወትን እምነትን ነቢይ ዮናስ ቀዳማይ ክፋል ንሪኦ ዘለና እዚ ነዊሕ ግዜ ዝወሰደ ኣስታት 2 ዓመት መበገሲ ሓሳብና ካብ ወንጌል ማርቆስ 11:12 ካብ ኣፍ ኢየሱስ ዝወፀ ቃል ነታ ኦም በለስ ክረግማ ከሎ ካብ ስራ ክትነቅጽ ከላ ጴጥሮስ ክግረምን ክድነቕን ከሎ መምህር እታ ትማሊ ዝረገምካያ ኦም በለስ እንሃ ካብ ስራ ነቂፃ ምስ በሎ መልሲ ጎይታና ኢየሱስ እብለኩም ኣለኹ በኣምላኽ እመኑ። እዚኣ በኣምላኽ እመኑ ትብል ቃል ነፍስ ወከፍ ሰብ ቻሌንጅ ዝኾነት ኣብዛ ምድሪ ክንነብር ከለና ኩላትና ኣብዚኣ ሓፃር ናይ ግዜ ገደብ ክርስትና ብሓንቲ ቃል ግለፃ እንተ ትብለኒ በኣምላኽ እመን። ድሕራይ እንታይ ክንገብር ጀሚርና ዝቃል እዚ ምስ ኣንበብክዎ ኣብ ከባቢኡ ዝነበሩ ደቀ መዛሙርቱ ክርኢ ጀሚርና። ብፍላይ ጴጥሮስ ከማና ክወድቕን ክትስእን ከሎ ክሳብ ንጎይታ ኢየሱስ ምኻድ ግናኸ ኣብኡ ደው ኣይበለን። ተንሲኡ ኣብ መጨረሻ ብዓወት ህይወቱ ክዛዝም ከሎ ካፍቶም ኣብ ቅድሚት ዝስራዕ ሃዋርያ ክኸውን ከሎ ክሳብ ሕጂ ህይወቱ እምነቱ ኣብ ኣምላኽ ንህይወትና ጠቃሚ ዝኾነ ነገር ገዲፉ ዝኸደ ከምኡውን ሰባት ውልቀ ሰባት ርኢና ከማና ዝበሉ ናብራ ዝነበሮም እሳቶም እውን ንኣብነት ዝኾንና 16 ሰባት ወሲድና ኣብ ክልተ ከፊልና እዮም
تم قدام شمونته سرحيلهم كاب جزا ناب يسوس مزو تم قالوت شمونته دما يسوسيو نابتي نساتهم زلو بوتا زمصه ازي مسرعنا بأملاخ زأمنو أب لخيدان زنبرو سمم أب حدش كيدان أمل اختي إبراويان عصرت حدا نهي إمنت جاقانو تباهيلم تسوعو تسميو حدا بحدا هيوتهم كرئي جميرنا نأملاخ زسمرو كمانا دخامن برتعن زنبرو كاو أبيل جميرنا دحراي هينوك نوح أبراهام سارة إسحاق يعقوب يوسف ولد موسى باري أكزابير دحراي الصحافي بزعبا إياريكو يزارب من ذكر إياسون كاليبن دحريخة رهاب إتا أمنزرا سبيتي يبلنا كمو قديون براق دحراي سامسون يفتح داويت صموئيل شعود صحافي انت يبل بزعبا نبيات كصحف تجميري غزي اخلن يبل هنا قنا قروب بزعبا هيوتومن امنوتومن كاب إساياس نبي إساياس جميرنا نبي حزقيال إرمياس دانيال اندابلنا لومي نبي يوناس مسئنا نبي يوناس كأون مهارو نأبن زخونانا عسرت كوس دلي لومي أب قدام يخفال كاب حادة كساب حموشته كرئي دلي تقداميتي أم أعرف حادة فقد ثلاثة كمزي تبلك على الله يوناس كاب قز اجزاء بهر رحيقو كهدم ناب تيرسيس واقا خفيلو ناب رافا ورده شدشت قالات الله وابزيئن نعاي نعاخا استقما نعاخ استقما خي كاب قز اجزاء بهر كابتي هلونا أملاخ ناب قز اجزابير زي كونسي كاب قز اجزابير رهيقو كاب قز اجزابير كاب صولت قزو كامن لاي كترحق كاللخا كابو إخا ترحق زلخا تحت قبر تقصالي تقال سالسيتي كهدم إخا كاب صولت مرحق مهداميو كاب أملاخ مهدام قالوا زي منبا كاب أملاخ مهدام مسحوات مستم أمنتي حبيركا أبيت أملاخ زي مركاب مهداميو مرحقيو قصيلو ناب تيرسس علم لخاوي زخونة ناي نقدي ناي مراخب نوح كساب سبين زخدالو نوح رعق ما قدي ريها كاب أملاخ كاب جزء أخرى كاللخا دار حكا دهادمكا دار حكا واقع خفيلي لنا واقع خفلك كبير واقع مرير واقع نابرافا ورد يبلكا يخلخا لعل زي خونسي تحت يدور لك
أرحقو كتهدم غيرو نابرحق قصيدو واقاخ في لكوا نابي وسكا نابتحتي تورد كاو أملا رحيكا نابلا علم دياب يلن كترحق كتهدم واقاخ تخفل تورد نزم السل زقبره من نيرو أب تفترة 4 فقدي 16 قايل نحاو أبي مسكتله كاب جز إجزاء أبيهر وزعي ولنا وزعها جزاء سريحه ختمة سرحة قلعوا ولده ختمة ذا أكلسي مسرته جناخه قبح زباله هيوت خوب علي هيوت سلازي ناي حدا سب ناي حدا ولك أسب مسلطه قنيعو زبحل مس أملاخ كسقم كله حبرته مس أملاخ صبق خون كله مستفلفال ماي صبق حبرت كله كم زياتو قولوا ليدكا ختما مسريتكا سمكا جنينو جن كابكس اجزابيهر وصاي بلنا قال حاو ابل مسقتله فرحاتيات فرغفعي ماسكا سلازي سب ناب اغزابير قرب زلو ومبري كاب اغزابير كهدم ايكلم كم تعسى كاب بحر وصيو كنبر زي خل كهدم خل ግን ኾብላሊ ቀባሕባሕ ባህሊ ንጉስ ዳዊት እዚኣ ተረዲኡ ኣምዝሮ ዳዊት 139 ፍቅዲ 7 ካባኻሲ ናበይ ክሃድም ካብ መንፈስካ ናበይ ክሃድም ናብ ሰማይ ክንፍ ገይረ ትኸይድ ኣው ኣለኻ ናብ ማዓሞቕ ተወረድኩ ኣው ኣለኻ ጫፍ ባሕሪ ተጸጊዐ ናው ክትኸድኩ ናብ ባሕሪ ኣው ኣለኻ كابخا نبي كهدم أي كلني سلازي حويه ناب أملاخ تقرب الله هادو ويس كا أملاخ ترق الله قروب ما هدقبل حساب مو حسابي ناب أملاخ يقرب الله خدو كم داويت ناما خم قرابي حشني إلو ويس كم يوناسيخا كاب قص اغزابير كم قايل كاب اغزابير ترحق اللخا تهدم اللخا إذا حتو زي بعلخا حتوتو النبي حتتا النبي حتت هي زي سومناوي لعلي 10 مليون غزا زعتو 3 تبي ستيشن 3 بروجرام سومناوي زفنيو حيالو سبات دريو سلازي حويه حفتي كورات سمعتي كاب كس اغزابيهر مرحق مهدام أيوة ناب إجزابيهر ناب جزء مملاس نعوم من لاي تايكونا فوق 4 إجزابيهر دما ناب تبحري حبوب لا نفاس سلدي بنا حبوب لا نفاس السو واقع خفيلو أفتح مركب آتوه تحتيلو هرسه دك يسلو
بقى كاب أملاخ رحيقي كهدمي سب أب زي رخبة النبوطة زفولت نسبات زي رخبني جناخة اتناي كله مدرين ملأتان ناتي آية والإكزابير أمد الرايت رافي 4 فقد حدا كله حبوب لا نفاس تا مركب نانيكتب جميرة كتناوت جميرة فقد شمون تتشعته اتم سبات حال نقر كوينو شعو منيو تايو أتينا عجا نودق له عجا كودق له نابي يوناس تبصح حتى يحتو أتودي منيها أبي حجرك عيو خان تايو فقد أصدقلته قرأتها ملسين يقولون أنا يقولون أبراو يعني مس أملاخ قال كيدان زلوا سب نت سماين مدرن زفتره زجبره أملاخ سماي زفرح زقلقل زملق سبيه شعو يبلنا كاب أملاخ هاديمو كم زمسة نجروهم يبعلو يبلنا نجروهم كاب أملاخ هاديمة يبلوهم تأفئ مسئ هل مكمل ناور حقبته شعو فقدي عسر دخلته قرأته إزي برتع معبل بسري كم زمسعكم فلت اللهم وسيركم نابت بحري دربيوني إذا بحر زي هذا الكميو يبلو فقدي عسر دخلته إزي صلانا يسوع كريستوس السو نفسه خوفيا سليهم بقى أنا نزي بسرئيو سو بسرو خوينيو بسرنا هنايو ويتايس دماني دحراي السو مصدر بيو يبلنا فقد يعسر حمشته وسيدهم مصدر بيو اتي من واص حدا يبلنا كم سباتون اغزابير فرحو مسواتن اغزابير سوؤلو تماطبعو صلانا يسوع كريستوس يوناس بزح نغرو سلام يسوع كريستوس اب كندانا هيوتو حليفو خيب كله نحنا سلام كلونا هادينا خنبر نأملاخ نفرح كم زكريا أبو يوحنس ولو دحراك رؤينا بكالاي كفال كميلي يوناس بحقي صلانا يسوع كريستوس كم زخونه نتمص زلو يسوع كريستوس كم زنبره دحراي مستر بيو هدأت مسكونه كم سباتنا أملاخ مسفرحو زقرم نقر زم سبات زياتهم زي حاسبوه ني أملاخ هلونا زي حاسبوه كبا أملاخ هادي مزمس أسب ناب بحر مستربيوه مس حدا نأملاخ فرحوه مسوات مسكانة أقربوا لنا أملاخ مبصع كيترفه يسوع كريستوس أب كندانا كموت كله نحنا ون
ንኣምላኽ ክንፈርሖ መስዋዕት ምስጋና ክነቕርበሉ ኣብ ክንዳና መስዋዕቲ ዝኸፈሎ ነዚ እዩ ስለዚ ስማዕ ሓወይ ሓፍተይ ክቡራት ሰማዕተይ ካብ ዮናስ ንመሃሮ ተቐዳመይቲ ዝረአናያ ካብ ኣምላኽ ካብ ገጽ ኣምላኽ ክንሃድም ዘምጽኦ ሳዕቤን ክሳራ ዘይዋጽእ ሰብ ካብ ኣምላኽ ተፈልዩ ክነብር ፍቓድ ኣምላኽ ኣይኮነን ደቂ እስራኤል ሓደ እዋን ካብ ኣምላኽ ርሒቖም ከዱ እግዚኣብሔር ብሓቂ ጉሂው ከምዚ ኢሉ ንኤርምያስ ይዛረቦ ኣብ ነቢ ኤርምያስ ምዕራፍ 2:13 ህዝበይ ክልተ ሓጢኣት ገይሩ እዩ ክልተ ኣበሳ ኣቢሱ ይህ ተቐዳመይቲ ይብል ንዓይ ንፈልፋሊ ማይ ህይወት ሓዲጉኒ ካልኣይ ንዕኡ ንርእሱ ዘይዕቁር ምንቃዕ ዘለዎ ቀዳድ ዝኾነ ማይ ዘይዓቁር ሰርሕ ኣዳለወ ንዓይ ግን ፈልፋሊ ማይ ህይወት ሓዲጉኒ ገዲፉኒ ኢሉ ናይ ልቡ ጓሂ ክዛረብ ከሎ እግዚኣብሔር ደቂ ሰባት እዚ እዩ መልእኽቱ ካባይ ኣይትህደሙ ካባይ ኣይትርሓቁ ወላ ሓንቲ ምስ ሃይማኖት ኣይራኸብን እግዚኣብሔር ሰብ ህይወት እዩ ሕብረት ምስ ኣምላኽ ነዚኡ እግዚኣብሔር ኣቦ ወዱ ኢየሱስ ክርስቶስ ናብ ምድሪ ዝለኣኾ እታ መንገዲ ክሕብረና ደጊሙ ደጋጊሙ እዚ ዝፈትዎ ፍትዎ ወደይ እሞ ንዑ ስምዕዎ ጽንበልዎ ደጊሙ ደጋጊሙ ወዱ ድማ ኣብ ወንጌል ማቴዎስ ኣብ ወንጌል ማርቆስ ወንጌል ሉቃስ ወንጌል ዮሐንስ ተራቢሉ ተዛሪቡና ዘይምንባብካ ናትካ ጸገም እዩ ዘይምንባብኪ ናትኪ ጸገም እዩ ንሱ ግን ካብ ሰማይ ወሪዱ ከማና ሰብ ኮይኑ ካብ ቅድስተ ድንግል ማርያም ተወሊዱ ታ መንገዲ ነጊሩና ስለዚ ስማዕ ሓወየ ሓፍተይ ክቡራት ሰማዕተይ እግዚአብሔር ይቕረኽ በልካ ብንስሓ ናብኡ ክትምለስ ካባኻ ጽበዮ ተኣሚንካ ኣብ ቅድሚኡ ብንስሓ ክትምለስ ከለኻ ስለዚ እዛ ሓፃር ጸሎት ምሳይ ሓቢርካ ጸልይ ብርክ ክብል እዳውካ ናብ ሰማይ ዘርግሕ ትሕትና እዩ ኦ ኢየሱስ ኣብ ቅድሜኻ ንቐርብ ኣሎና ብሓጢኣተይን በደለይን ድማ ይእመን ደንቂ ጸለይ ምሕረትካ ኣባይ ይዕዘዝ ኦ ኢየሱስ ስለይ ክትብል ኣብ መስቀል ሞይትካ ኢኻ ሎሚ ክስዕበካ ወሲነ ኣለኹ በደለይ ኩሉ ይቕረ በደለይ ምሕረት ገበረለይ ደንቂ ጸለይ ኦ ኢየሱስ ንዓና ኣብ ህይወተይ ሓድሽ ህይወት ሓድሽ ምዕራፍ ሃበኒ ይጽሎ ጸሊኻ ዶ ጽቡቕ ጌርካ ወይተና ኢየሱስ ዕርፊ ኣብ ኢዱ ሒዙ ድሕሪ ጥምት ንመንግስቲ ኣምላኽ ኣይበቅዕን በለ መስቀሉ ተሰኪሙ ዘይስዕበኒ ንዓይ በቕዖ ኣይኮነን መስቀል ሓሰር መከራ ጸርፊ ውርደት
ስቃይ ዝሓዘ እዩ ሰባት ብዘንጊ ርእሱ ዝሃረሙሉ ብንዕቐት ጡፍ ዝበልሉ ኣብ ክንዳይን ኣብ ክንዳኻን መስዋዕቲ ዝኸፈለሉ መጨረሻ ሞይቱ ተንሲኡ ናብ ሰማይ ድማ ብኽብሪ ዓሪጉ ኣብ የማን ኣቦ ድማ ተቐመጠ ብኽብሪ ድማ ተመልሹ ክመጽእ እዩ እታ ግዜ ኣብ መጨረሻ ምዕራፍ ኣሎና ደወል ክድወል ከምኡውን መለኸት ክንፋሕ ሓወየ ሓፍተይ የሱስ ዓቦ ክመጽእ እዩ ኣይክድንጉን ሎሚ ኣውዛዝም ኣለኹ ኣብ ቀጻላይ እዛና ዮናስ ካልኣይ ምዕራፍ እስካብ ንራኸብ ድሓን ኩን ባባይ እግዚአብሔር ጻድቅ እዩ እግዚአብሔር ከይሕሱ ሰባይ ኮነ ከይጣዓስ ድማ ወዲ ሰባይ